صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه تاجیکان در آینه تاریخ. باب 3: رستاخیز آریانا و نفوذ دولتداری و تمدن ایلینی، اصطلاح اسکندر مقدونی و تلاش‌های استقلال خواهی مردم باختر و سغد. اسکندر مقدونی بعد تلفات‌های گران، زحمت‌های روزافزون لشکرکشی‌ها و جنگ و جدال‌های بیشمار راه سازشکاری را پیش گرفته با اشرافان با نفوذ و حاکمان صاحب اعتبار باختر و سغد رابطه‌های خویشتباری را برقرار می‌نماید و منصب و مقام آنها را نگاه می‌دارد. با پیش گرفتن این سیاست، اسکندر در بین اعیان و اشراف و حاکمان سابق سغد و باختر اعتبار پیدا کرده در مطیع نمودن آشوبگران و سرکوب ساختن خلق آزادیخواه دست بالا می‌گردد. خیانت طبقه اعیان و اشراف و روحانیان با نفوذ از یک طرف و مرکزیت نداشتن نیروهای شورشگران بعد سر سپیتمن باعث شکست تلاش‌های استقلال خواهی گردیده آخرین ولایت‌های قلمرو هخامنشی باختر و سغد را مطیع امپرای پهناور اسکندر مقدونی می‌نماید. بعد تلاش و مبارزه‌های شدید و خونریزی‌های بی‌عدد قریب 4 ساله، اسکندر مقدونی باختر و سغد و دیگر کشورهای آسیای میانه را به هیئت امپرای خود متحد نموده بعد هخامنشیان به دومین امپرای بزرگ جهانی بنیاد می‌گذارد. امپرای اسکندر مقدونی قلمرو دولت هخامنشی را فرا گرفته بر علاوه آن دولت‌های یونان و مقدونیه و دیگر کشورهای نیمجزیره بالکان را متحد می‌کرد. اسکندر مقدونی بعد غلبه پی در پی بار در حضور سرلشکرانش خودستایانه گفته بود که روز سرزمین یونان و قلمرو پهناور آسیا را متحد ساخته چون عروس آرام می‌دهد و بعد رسیدن به کناره عالم آن را از آفریدگار می‌رباید. او طی 10 سال کشورکشایی‌ها و لشکرکشی‌ها نه به کناره دنیا رسید و نه آتش آشوب و عصیان‌ها را در قلمرو پهناورش خاموش کننده توانست. علنگه شورش و آشوب‌های استقلال خواهی را نه در یک گوشه امپریا خاموش می‌کرد که خطری در گوشه دیگر بالا گرفتن آن او را آسوده نمی‌گذاشت. اسکندر مقدونی بعد فتح باختر و سغد عاقبت عزم هندوستان نموده 3 سال دیگر در قسمت‌های هندوستان غربی، وادی پنجاب لشکرکشی‌ها نمود و با دشواری قشون‌های فیلسوار حاکم آن پار را شکست داد. او مقصد داشت که یورش خود را به وادی دریای گنگ ادامه دهد ولی سربازان خسته‌حال و از جنگ و جدال دلگیر شده‌اش او را دستگیری نکردند. او مجبور شد که دسته‌های جنگاورانش را تقسیم نموده با راه خشکی و بحر سوی بابل رهسپار گردد. با دسته قشون‌های با راه خشکی رهسپارش خود اسکندر مقدونی و با سربازان با راه بحری روانش سرور فلوت نیارخ راهبری می‌کرد. بعد عذاب و مشقت‌های گران و پیمودن بیراهه‌های دشوارگذر لشکر اسکندر به بابل برگشت و خود او سال 323 پیش از میلاد در سن 33 سالگی از دنیا گذشت. و نهایت امپریایی که از پهناهای دونای تا سرزمین هند، از بحر میانه زمین تا ساحل دریای سیر دامن افراخته بزرگترین دولت دنیای قدیم بود، بعد مرگ اسکندر مقدونی پراکنده شد و در حدود آن دولت‌های جداگانه پدید آمدند. نیاگان باختری و سغدی تاجیکان را به هیئت دولت هخامنشیان عمومیت زبان، عمومیت مذهب، عمومیت فرهنگ آریایی و نهایت تقدیر یگانه تاریخی متحد ساخته باشد. در دوره اصطلاح اسکندر مقدونی هویت وطن پرستی و استقلال خواهی آنها بالا گرفته بعد هلاکت سپیتمن و پخش گردیدن شورش‌های خلقی باختر سغد به تصرف اصطلاحگران یونان و مقدونی درآمد. سبب‌های اساسی شکست تلاش‌های استقلال خواهی و مقاومت مردم باختر و سغد را ما باید از متشکل نبودن نیروی شورشگران و قوه مرکزیتناک حربی نداشتن آنها
ба табақаҳои доро ва мардуми бонуфузи маҳаллӣ муносибатҳои хешутаборӣ пайдо кардани Искандару сарлашкарони вай, инчунин ба аъёну ашроф ва ҳокимони собиқ додани мансабу имтиёзҳо ва дигар самтҳои сиёсати созишкоронаи ин лашкаркаши кишваркушо биҷӯем. гарчанде муборизаҳои шадиди истиқлолхоҳӣ ва ватандӯстии ягони мо таҳти сарварии спитамен оқибат ба шикасту бебарориҳо дучор шуда бошад ҳам, корнамоиҳои беамсолу монанди онҳо дар саҳифаҳои таърих то ба рӯзгори мо ба ёдгор мондааст. мо имрӯз корнамоиҳои спитамени диловар ва ҳамсафони ӯро қадршиносӣ намуда барои зинда доштани номи нек ва хотираи бегазанди фарзандони фидоии ватан ордени спитаменро таъсис додем, ки он барои шуҷоату корнамоиҳои ватандӯстона ва идомаи анъанаи неки ҳифзи марзу буми сарзамини аҷдодӣ ба ворисони воқеии ин марди қаҳрамон дода мешавад. таърих корнамоиҳои фарзандони худро ҳаргиз фаромӯш намекунад. дар саҳифаҳои таърихи миллати тоҷик садҳо ошӯбҳои хурду бузург сабт шудааст, ки ҳадафи аслии онҳо решакан намудани зулму истибдоди аҷнабиён ва расидан ба истиқлолу давлатдории миллӣ буд. имрӯз ватани воқеии суғдиён, собиқ вилояти Ленинобод, бар асари риояи адолати таърихӣ бо номи вилояти суғд номгузорӣ гардида, корнамоиҳои безавол ва орзуи ормонҳои наҷиби спитамен ва ҳамсафони диловари ӯро зинда медорад. маҳз ҷонбозию талошҳои пайдарпаи спитамен ва садҳо фарзандони фидоӣ буд, ки тоҷикон тавонистанд дар тӯли ҳазорсолаҳо фарҳанги давлатдории хешро нигоҳ дошта, ин суннати ориёиро пушт ба пушт то ба рӯзгори мо бирасонанд ва давлати миллии соҳибистиқлол, ягона ва беҳамтои хешро умри ҷовидона бахшанд. саҳифаи тоҷикон дар оинаи таърих идома дорад.